السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت سیٹ ہے؟ دوستو، میں ہیں ٹائم آ ڳیا لنڈی سیدان۔ لنڈی سیدان حاجی پور کنوں تقریباً کوئی 25 توں 30 کلومیٹر دوری دے فاصلے تے لنڈی سیدان۔ اڄ دا میرا جیڑھا پندھ ہا، او ہا لنڈی سیدان دا۔ اتھاں دوستو تقریباً بلوچ ہن، بلوچیں دا علاقہ ہے، ٹوٹل ݙیہدے پیو سو تساں، ٹوٹل بلوچ ہن۔ ٹوٹل ݙیہدے پیو سو تساں، بلوچ ہن اتھاں کر، ٹوٹل بلوچیں دی آبادی ہے۔ اے ݙیکھ گھنو، ٹوٹل اتھاں کر بلوچیں دا علاقہ ہے، ٻہوں گھاٹا علاقہ ہے۔ ماشاءاللہ، اڄ جمعے دی ݙینہوار ہے۔ تہاکوں جیویں پتہ ہے جو میں جمعے والی ݙینہوار پندھ کریندا رہندا۔ میں پندھ کیتے لنڈی سیدان والے پاسے۔ علی پور کنوں تقریباً کوئی 250 کلومیٹر دی دوری تے ہے لنڈی سیدان۔ 250 کلومیٹر دی دوری تے تقریباً اے ٹوٹل اتھاں بلوچ رہندن، بلوچ علاقہ ہے۔ ݙیہدے پیو سو تساں۔ اساں لہندے پیوں ہیں تلے، اساں ونڄݨے قلعہ ہڑند، قلعہ ہڑند۔ اے ٹوٹل بلوچ ہن اتھاں کر، پہاڑی علاقہ ہے نال۔ اتے جھکاڑ ہے، تلے جھکاڑ ہے، میرے خیال ہے اساں پہاڑی دے اتے ہاسے، آبادی جیڑھی ہے پہاڑی دے اتے ہئی۔ شہر ہݨ مک ڳئے، تقریباً دیہات شروع تھی ڳئے۔ اے ہے وے لنڈی سیدان۔ میݙے یوٹیوب چینل امجد خانزادہ تے پیج امجد خانزادہ کوں فالو کر چھوڑیسو تے یوٹیوب دے چینل امجد خانزادہ کوں سبسکرائب کریسو چا۔ اللہ حافظ۔